السلام عليڪم منهنجو نالو صغير آهي منهنجو ڀاء آهي تنوير آ اسان عبداللطيف جا پٽ آهيون ويٺل ڳوٺ محمد عثمان جيو ۾ آهيون واهي جيڪو ڪلاڪون ٽوجاڪون هلي ٿو ته تان رند چوندا تان ڇوڪرو اسان کي ماريو آ هن قرآن تي اسان کي ڪنهن شيء جي خبر ڪونهي ڪا پهريون منهنجي ڀاء کي چوندو هو اهو رند ڇوڪرو ته مون سان دوستي رک مون سان ڳالهاء نه ته مان هيئن ڪندومانء هيئن ڪندومانء پوء اسان پنهنجي قوم واري ڪنهن وڏي سان ڳالهايو ته ابا رند جو ڇوڪرو آ پاڙي جو آ رند به غريب آهن اهو شريف آهن اسان وانگي به اهو تنگ ٿو ڪري توهان ٿوري هدايت ڪيوس ته ان چيو ته بابا مان به ڪجهه ڳالهايان ٿو تون به نياز صاحب ڏي رند وڃي ان کي تون دانهن ڏئي آ پنهنجي ڇوڪري جي هدايت ڪندو نه چڱو مڙس آ اهو به چڱو آ توهان دانهن ڏيندو ته ان کي وڃي دانهن ڏئي آ مان ان کي دانهن ڏئي آيم وڃي ٻه ماڻهو وٺي ان کي دانهن ڏئي آيم ته بابا مون کي به سڃاڻيندا ان منهنجي ڇوڪري جي ڀائرن ۾ دوستي آ عمران سان يا امان الله سان ڀائري آ سائين دعا سلام آ ڳوٺ پاڙي جا هڪ جا آهيون هو به شريف ماڻهو آهن اسان به شريف ماڻهو آهيون اسان کي پاڻ هن واقعي جو ڏاڍو افسوس ٿيو آ ڏک ٿيو آ اهو ڪيئن ٿيو آ باقي هن قرآن تي اسان نه ماريو آ نه مارايو آ اسان کي ڪنهن شي جي خبر ڪونهي ڪا گهر ستا پيا هئاسي نيٽ تي موبائلن تي ڏٺوسي ته هي به ٿيو آ اسان کي ائين خبر پئي ته اسان پوء گهر ڇڏي پاڙي ۾ ويٺاسي. نئون ڪم آ اسان جو نالو کڻن پيا پوء انهيء ڪري اسان سائيڊ ٿي وياسي. هاڻي به اسان اعليٰ آفيسرن کي اميد ٿا اپيل ٿا ڪيون اچن اسان جي وچ ۾ جيڪو آ سو انڪوائري ڪن اسان ماريو آ ته هڪ جا پنج ڀري ڏيو. اسان کي ڪنهن شيء جي خبر ڪونهي ڪا نه اسان مارايو آ نه اسان مارايو آ. خدا واحد شاهد آ هن قرآن تي. رت ذريعي لاڙڪاڻي ايس پي کي اسان جي اپيل آ ته اسان کي اچي انڪوائري ڪري جي اسان ماريو آ ته هڪ جا پنج ڀري ڏيو. هن قرآن تي نه اسان اهو خون ڪيو آ نه اسان ڪرايو آ. اسان مان ڪڏهن به نڪري اسان تا حيات نياز صاحب رند سان ٻڌل آهيون اسان مان ڪڏهن به نڪري ان جي هٿ اسان جي ڳچي اسان ڏيڻ کان تيار آهيون. هن قرآن تي اسان اهو خون نه ڪيو آ نه ڪرايو آ. هن تا حيات اسان ٻڌل آهيونس.